كيف نخلي الصورة واضحة؟ مثلا انت عندك صورة شوي فيها مش واضحة يعني وحابة انها تكون اوضح. اول شي بتروح على Apple Store، بتحمل برنامج اللي هو Photoshop اكسبريس، بحط لكم رابط البرنامج. اول شي بندخل البرنامج، هاي واجهة البرنامج، بنضغط على هذا الخيار وراح يقول لنا يرغب الوصول للصور، حط موافق واختار صورة اللي حاب تكون واضحة. مثلا نختار هالصورة. اول ما تختار صورة راح تطلع لك مثل هالصفحة. نضغط على الخيار اللي هو الالوان، نقرب شوي على الصورة. اول شي هو بيكون على الخيار الطبيعي، بنضغط على الخيار الثاني اللي هو عشان تكون اوضح، ونخليه مثلا 88. شوف شلون تغيرت وصارت اوضح. نرجع بنروح على اخر خيار اللي هو اللي اوله حرف V، نيجي على اخر خيار ونزوده شوي، راح تصير الصورة اوضح. راح نشوف شلون صارت. اول شي كانت الصورة شوي ما هي واضحة، بعد ما سوينا التعديلات شوفوا كيف صارت. هاي قبل وهاي بعد. بعدين نضغط على الخيار اللي بالزاوية اللي هو السهم، ونضغط على اول خيار عشان نحفظ الصورة، وخلاص انحفظت الصورة.